إخواني أهلا وسهلا ومرحبا بكم. قصيدة الدمليج للشاعر المغربي والزجال أحمد بن محمد المدغري والملقب بالعيساوي الفلوس. تلقب بالعيساوي الفلوس لضخامة جسمه، وباش ما يعينوش الناس سماوه الفلوس. فهذه القصيدة تحكي الشاعر على الدمليج اللي طاح ليه في أحياء فاس ومشات يقلب من حي لحي. قصيدة الدمليج غناها الكثير، غناها محمد بوزوبع وغناها التلالي وغيرهم كثير. لأول مرة تنعرضوا هذه القصيدة هذه بترجمة فرنسية للدكتور فؤاد قسوس. فؤاد قسوس والفنان عبد الرحيم العمراني غادي يكونوا في آخر الحلقة باش يشرحوا المعاني والمغازي نتاع الدمليج. نتمنى أن هذا العمل هذا يروقكم وأنه يكون إضافة لقصيدة الدمليج، وشكرا وفرجة ممتعة. غاب زمان الهجرة وتاق بضري وهنا قلبي وراح من كل بلية، مهما صايت يصمي هلال عيدي راحت البدان، بتنا بهدية الحب والهوى وغزالي تهدي مدام كاس الحمية، واحنا في بساط رفيع اللي صدق وعاشق زمان، حتى راح الديجور والصباح تجلى ورمات في الشروق الذهبية، وطيار الرضا على الغصان تنشد طبع صبيهان، قالت من الصباح الزين يا العاشق هذا وقت الرواح من دون خفية، ودعت في عبد الكريم من لا ترى عيان، وانطقت قلت البودلال خفتي طول الميعاد يا العذراء الدمية، ولا تنساني يا الريم وتخليني ايمان، جبت دول في دمليج من يدي هازين الشفرين روح داتي الدمية، قالت لي يا عاشق قلبها لا تبقى حيران، هاك الدمليج عاشق المحاسن صونو حظيه في الحجوب السرية، حتى نهدف ونزور مصرك ونصيب ومحطان، ودعت هلال الزين تجلبها ورجعت من الفراق روحي مدهية، وعملت بجيبي بالشواق دمليج ديال عيان، ثم الدمليج مشى وطاح لي وبقى عقلي كيجول صبحا وعشية، وانا لا حالة كيف حالتي في الضي ديجال. Au fond de ma poche, et je le perdis. Que répondre à l'ange du paradis quand elle le réclamera, mes amis? Que mon étoile me rende visite ou que ma splendeur vienne à mon site, spleen s'estompe, morale remonte, mon cœur s'apaise et mes mots déchantent. Nous passâmes la nuit à nous aimer, et ma gazelle mes vers animés. Notre nid d'amour était sublime, jamais, jamais amant ne vit tel cime. Nous restâmes ainsi jusqu'à l'aurore, où le soleil emplit le ciel d'or. Les oiseaux rassemblés sur la pelouse fredonnaient la symphonie andalouse. Ma lumière étincelante me dit: mon amour, il est temps de partir, si tu veux que personne ne te mire, je te confie au Dieu du paradis. Ma belle, je crains que les retrouvailles me tardent et que tu ne m'oublies, ma muse, que mes noirs chagrins alors ne fusent, que je ne sois pris dans leur tenaille. Et elle ôta le bracelet de ses mains, radieuse, et me dit sur un ton câlin:
Prends ce gage, amoureux de mes splendeurs, prends-en soin et guette patiemment l'heure. Je pris congé de ma belle féerie et m'en retournai, le cœur meurtri. Je mis le bijou au fond de ma poche, si luisant qu'en rougissent les torches. Je le perdis et tout devint noir, le cœur là, du matin jusqu'au soir. Ma misère parvint à son comble, le long des jours et des nuits ensemble. الظهر وغاب ما بان وبقيت من فراق ومهموم حزين ما شاف مثيلو سدي السلطان عند العرب ولا في الهند والصين دمليج لا يوجد في مكان في الروسيا ولا في خزينة ستالين دمليج الموضة يا فيم من داب الصين وجال تاج البنات هدية صنعوا ماحل ذوقي البيب وحكيم من اليونان دمليج مرصع بالدرار من شغل الاناضول في حجرة تركية ضايط بحجار الفندق لا يدراك بثمن دمليج لامت الوجاد عند الملوك الحاضرين فوطن آسيا ولا في الكندا ولا في أرض غموقة السودان دمليج الموضة ما وجاد يمتلو في أرض الشام دون ريبو سوريا ولا في القاهرة صايلة ولا في عمان دمليج الموضة ما وجاد يمتلو عند اللي حايزين همة ومزية ولا دركو أهل الموال في الفرس وخراسان دمليج الموضة ما يخلطوا مال الأمريك والمدن الشرقية وكذلك مال اسبانيا وغرناطة وش بنيان مدك ليا تاج ايام هاد الدمليج والعروب كيف جراليا وعملته في جيبي وطاح لي ومشى يا الخوان Égaré, il n'aurait apparu guère. En resterai-je meurtri et amer? Jamais on ne vit pareil bijou entre les mains de rois arabes, hindous. Un bracelet fait de pierre fine, inconnu dans les caves de Staline, ciselé par un orfèvre aux laines et remis en offrande à ma reine. Serti à la mode anatolienne d'une pierre turque azuréenne. Ne peuvent le payer les fortunes du monde assemblées une à une. Jamais, jamais n'en posséda roi trépassé. Canada, Soudan, aux gloires passées, de Syrie, Amen et même du Caire, jamais n'en détiendront de similaires. Ceux qui font bienfait et autorité, ni même ceux qui ont la célébrité, n'ont pu en posséder, même les Perses et tout l'or d'Amérique qui commerce, ni même l'Espagne, Grenade, Séville, ni même les célèbres grandes villes. Ma muse me l'a pourtant bien redit. Il tomba et disparut, mes amis. Ne saurais-je un jour ce qui lui advint? Et pourtant, de ma poche il fut en vain. Ma muse m'a confié ce bracelet. Sa perte me rend bien ensorcelé. Je l'ai bien caché à ma manière, et pourtant je l'ai égaré, mes frères. Le bracelet, tout comme mon sort, fuit, et j'en reste perplexe jour et nuit.
ne compatissent à mon triste dessein que ceux dont les blessures sont sans fin. باب الخفا الكدان الكنيف j'en fis tour et détour comme un Sisyphe. À Sfah, je m'y rendis en larmes, je longeai le Croace, exia sans âme, aux confins de la Doua et le Morphia, à Bouachara, mon cœur vacilla. Je traversai alors le fleuve. Au Sfah, j'espérais une preuve. Je longeai patiemment Asjnan, où j'ai même interrogé les Riwan. Le quartier d'Our, je l'ai bien contourné, et personne n'a pu indice me donner. J'entrepris alors d'aller à Salage, en quête de quelqu'un qui me soulage. Et personne ne put me renseigner, personne ne l'aurait vu. Résigné, je me relançai à sa recherche, ce bracelet qui me rend revêche. طاح دمليج وحار أمري وبقيت كان خمم ضيو ديجور يعبر حالي من كان عدلي ولا من بحالي جرحه معقور سيت نفتش ونزاح صبري وانا كليح هايم والدمع يفور ضيت في باب الخوخة مع الكنيف وحاوز الكدان ما عطف قلب عليا ورجعت على الصفاح كان تسول دمعي هتان ودخلت مع القوات والقزيرة حتى العدوى مع حواز المخفية بوعجرة ضلتو على النهاية واكد عجلان وقطعت الواد وزدت للصفيف حوانا حالي قضيم ما صبت حمية وطلعت على راس الجنان سولت اهل الغيوان سقسيت على الدمليج يا الفاهم في الدوح ولا جبوت من يتاليا ودخلت مع الصلاج كان سول وانا والهان ما صرت من اعطاني اخبار ولا من شافوا يا رجيح حضان صبية وبقيت على الدمليج كان سول سير ويعلان سولت على الدمليج القيام وانا في غير حال وقلبي مسقوم ضيت في ديب السقاج بقوام والطالعات صغيرة ضيو ديموم سقسيت بعرفي ناس الغرام وجميع من صبية في بنات اليوم ضيت في درب الحرة مع السياج على دمليجي سألت الفيتورية قالت لي ما شفتو ولا سمعت خبارو في مكان سول في القطانين راقد جبيت سماج مع البنات عند العشوية ومشيت وسلت للهوا وليت خبرني إنسان قالوا لي سولي عشيق في حومة البليدة إلى جبيتي ماريا لعل تعطيك الخبار بالدمليج الموصان ومشيت للبليدة وضيت درب الميتر وسألت كل من هي دوقية سقسيت صحاب الحب ولدي شاخو في الهجران ومشيت وضيت الزنجفور وانا وله وحدي ودمع العيان سخية والعفار يجمع ضيتها وزقاق الرمان. Auprès des muses que j'ai rencontrées, rien à son sujet n'a pu filtrer. Et des serrages que j'ai sillonnés, et Tal'a Sghira que j'ai randonné.
J'ai questionné les gens de la Cierge et toutes les filles encore vierges. J'ai cherché au siège et Darb al-Hurra. Là encore, personne ne m'informera. J'ai questionné Touria, ma copine. Elle conseilla d'aller à Qtanin. J'y trouverai au coucher du soleil toutes les rimes encore en plein éveil. J'y allais questionner les amoureux. Et mes démarches n'eurent rien d'heureux. Ils me dirent, amoureux, va de ce pas au quartier Blida, tu ne pourras pas ne pas y trouver Maria, c'est sûr, et il est certain qu'elle te rassure. Et aux confins de Blida, je longeais d'Herbemiter, parfois j'interrogeais les gens de goût et même ceux qui aiment, ainsi que les épris de la bohème. Je contournais le Zansfour, l'œil Marie, et Haffarin, Zqaqarman, Tari. طاشقايا وهجرت المنام وانا قضيم هايم والعقل فليج من حار الصد قوت المرام بين ضلوع جمريم وقود صريج وفنا جسمي ورقاق وسقام لا حال حالتي فراق الدمليج ضويت ضوء عقده على النهاية وزقاق الماء مشيت له في الصبحية ما صبت من عطاني اخبار من الكهول والشبان وطلعت على المنياسيع ورحات الشمس الاولى وديك الفوقية ولدي بابن عزاهم راحت كالح قلبي لهفان مشيت محزم يا فيم ضويت في حوض الطالعة وناري مقدية في طريق السينما لقاوني زوج بنات قران شافوني ناس الحب كان سول قالوا مالك روح داتك مدهية قلت مشالي دمليج من فراق وعقلي هيمان قالت وحدة يا عاشق قلبها دمليجك موجود عندي فابرقية قالت لي صبتو نهار كان يزور السلطان طحتو بست الارض قلت لي هلاقيني بيه يا الريم العدرية قالت دابا ياتيك بالوفا وهنا وطمئنان قلت لها يا تاج البدور وين يكون الميعاد بينا دون خفية قالت يوم الجمعة جاية تلقانا وكدان اجينا الجنان السبيل قدام السهري الجديد وقت الذهبية ثم رجعنا ولا طيبنا نرجعوك يعلان. Auprès des muses que j'ai rencontrées, rien à son sujet n'a pu filtrer. Et dans le serrage que j'ai sillonné, et Tal'a Srira que j'ai randonné, j'ai questionné les gens de la Cierge, et toutes les filles encore vierges. J'ai cherché au siège dans le Hurra. Là encore, personne ne m'informera. J'ai questionné Touria, ma copine. Elle me conseilla d'aller à Qtanin. J'y trouverai au coucher du soleil toutes les rimes encore en plein éveil. J'y allais questionner les amoureux, et mes démarches n'eurent rien d'heureux. Ils me dirent, amoureux, va de ce pas au quartier Blida, tu ne pourras pas ne pas y trouver Maria, c'est sûr, il est certain qu'elle te rassure. Et aux confins de Blida, je longeais, d'Herbemiter, parfois j'interrogeais les gens de goût, et même ceux qui aiment, ainsi que les épris de la bohème. Je contournais le jeune chevaux, l'œil Marie, Ehfarin, Esraqarman, Tari.
Ma peine et ma souffrance ont trop duré. Perte de sommeil, j'ai enduré. J'erre et mon esprit est si tourmenté que mon sommeil s'en est bien affecté. Mon corps est anéanti, angoissé par la perte du bijou délaissé. Et voilà en totalité, je le sentais, l'âme bien irritée. Je me rendis à Sratalma dès l'aube. Là aussi, jeunes et vieux se dérobent. Je remonte alors vers le Mania, aigri à l'heure où le soleil se tarit. À Delbenazahum, mon pauvre cœur s'essouffla, rempli de noire rancœur. Je me ressaisis alors et me rendis à Tala, brûlant de mes feux ardents. Sur le chemin du cinéma, je vis deux filles du même âge, et, bien ravies, ayant remarqué mon anxiété, elles demandèrent pourquoi j'étais agité. Je leur dis que j'ai perdu le bijou. Sa perte finit par me rendre fou. Oh, charmant et doux amant, me dit l'une, ton bijou est chez une belle brune. Elle l'a trouvé lors de la visite que fit le sultan à notre site. Je me prosternai alors et baisai la terre bénie, et sans trop abuser, je suppliai la muse d'arranger une rencontre sans la déranger. Patience, me dit-elle, bien confuse. Où sera notre rendez-vous, muse? Vendredi prochain, tu le trouveras à Schneesville, et c'est sûr, elle y sera. Nous t'espérerons près du grand bassin, dès que Soleil aura caché son sein. Là, tu attendras avec patience, à moins que l'on ne te devance. راق الخطر ونسيت الكدور ونكيت يا الفهم جمع الحساد وفرح قلبي ومشيت مشور وبقيت كان راجي شخص التماد وفي يوم الجمعة قامت مسرور مشيت بالشواق وقت الميعاد صبت بنات الغيوان كتراجيني في المعيد بالجلال بفضية والشقات المندب الشريق والتلتي مع حسن قالوا تهلا وميات مرحبا بالعاشق الغريم ليك بشرى وهنية بايعت وقلت على وصولكم اتفاجأ الحزان قاموا ومشاو بزوج بالطافة جابوا وحدة ثالثة كنتية قالوا هذا العشيق صاحب الدمليج الفتان قالت لي يا سود النيام دمليجك عندي دون ريب ولا شكية لكن لا تمشي لعندنا الصاب الكيسان قلت لها يا عز البنات مالي قدرة حتى نخون بعد الولفية راقب فيا وجه الكيم نعمل حي الديان جبدت لي دمليجي وقلت لي هاي جزيك بكل خير خالق البقية قالت في الحين بلا جميل حاشا مثلك يوهان ثم ودعت الباهيات وفرح قلبي ونسيتي كل ما فات عليا والقاني بالدمليج رب الورى خالق الكوان. Ma bonne humeur revint, comme c'est divin, et mon bonheur et ma joie sont sans fin. Je passai l'éponge sur tous les méfaits de mes ennemis qui m'ont si défait. Mon cœur s'en réjouit, et je partis heureux, guettant le jour imparti.
Le vendredi, si gai dès mon éveil, je me rendis au lieu-dit. Quelle merveille! Là, elle m'attendait, mes belles riwanes, vêtues de djellaba couleur iguane, les babouches brodées de fil persique, et le voile coquet, coquin et chic. Bienvenue à notre amant langoureux, nous allons faire de toi un homme heureux. Je fis la révérence et m'aperçus que je n'étais plus sens dessous-dessus. Elles s'avisèrent de chercher la troisième. Voici l'homme au bracelet et qui aime. Ton bracelet est bien entre mes mains, je le rends sans autres examens. Si tu venais déguster quelques verres en notre douce compagnie, mon cher. Je répondis alors, mais mon ange, au risque de vous paraître étrange, de ma bien-aimée être l'infidèle, je ne puis, pitié, pour l'amour du ciel. Elle me rendit dès lors le bracelet, mes remerciements renouvelés. Il n'y a pas de quoi, c'est un délice, comment peut-on subir tel supplice? Je pris congé de elle, le cœur en joie. J'oubliai tout, car j'étais en émoi. Je rendis grâce au Père de l'univers. Je peux enfin oublier cet enfer. دمليج المضاجع ليدي وضفرت بيه وتفاجأ كل غيار وفرح قلبي وانتي تنكدي وسلك ليل وجيبك صادغ الشفار راحت القلوب اهلا لعيدي سلطان الغوالي حرك البكار ضايط رسمي تاج البدور زين ثلاث كمول كلبها الهواوية صابت قلبي مسرور بالوصول وفرح شرهان وانا محتال على وصولها من شوقي وجدت كل ما يدها لي المقاعد والشليات جبتهم من الهندوسان قاسم صباح الدين يا العاشق وين الدمليج قلت له يا عيني دمليجك وضيته وغاب عني ومشى ما بان وحكيت لها يا صاح ما جرالي وهلال الدين دايزات صغالي وانا قلبي مجروح فوق خدي دمعي هتان قالت في الحين دهاوريع وعرف دمليجي يعشق ما يبقى فيا قربت زها وانت على وصولي سايق المحال شاف دمعي مسكوبه الطال وانا على رضاها نحكي ونعيد قالت له غزال ابديع الجمال القلبات لا تبقى في التنكيد انت عز من الروح والمال وانت خير منه والله شهيد قبلت الارض وقلت يا لهيفا ليك مهاجي وروح للسيارة هدية من فضلك يا الغزال لا تواخذني بالنقصان دمليجك بعد كان طاحلي جاد علي هاد الجلال كامل العطية وجبرته بعد مشى وغاب شهرين على المكان قمت جبت الدمليج يا الفهم مديته للغزال طلعت المضية ثم شكرت عليه سرور الخواطر غصن البان باسم شموم الباهيات فيك سوا مقيومة منهم مقاش كلاطية والسومي جبلو نور فيه زبطي يسحق الدان والصفرا منقوشة على الرضا
من البلاتين الرفيع عصرية وبريق من الفضة الطايلة وصفوف الكيسان والغني بفنون الشعر وغزالي تهديلي مدام نعني حرية وانا خالع العذار للزهو رغم على العديان اسمي موضوع شيء يا الراوي محمد صاحب الشعال الوقتية والكنيا بالفلوس كي راجل فرح ما. Je rendis grâce au Père de l'univers, je peux enfin oublier cet enfer, car Dieu puissant m'a rendu le bracelet que j'avais bien perdu. Enfin il se trouve entre mes mains. Je m'en réjouis, pensant à demain. Et mon cœur s'exalte à la pensée de retrouver mon amour exaucé, mon croissant de lune, ma splendeur, ma couronne du monde, ma douceur, ma reine des nymphes et mon lustre, l'astre de mon univers illustre. Enfin vint le jour de nos retrouvailles, avec la fée, splendeur de mon sérail. Elle me trouva dans un état serein, heureux, impassible comme l'airain. Eût-mon le plaisir de la retrouver, je préparais ce que désir couver. Je fis venir des sièges et des fauteuils de l'Inde pour le plaisir de l'œil. Et dès que ma muse fut assise, j'offris des mets aux saveurs exquises. Les fruits de saison, les breuvages, à faire crever mes ennemis de rage. Ma fée lança d'une voix scellée: Mon amour, mais où est donc le bracelet? Je répondis que je l'avais perdu et lui racontai mes périples ardus. Allongé en agréable posture, l'amour, sa véritable nature. Alors que mon cœur est encore blessé et mes larmes sur mes joues adossées, elle me dit: Rassure-toi, mon très cher, sache que le bijou ne m'importe guère. Prends-moi, aimez-moi en émoi. Prends-moi, aime-moi. Dixit عيساوي فلوس رحمه الله. السلام عليكم وتحياتي من مقر سيدي فؤاد قسوس، وكذلك تنشكر ألف تحية وتحية إلى الصديق هشام تيفي على واحد التنسيق، واحد الإعداد ديال واحد الفيديو اللي هو الدمليج اللي قام بواحد يعني تقريبا واحد المدة زمنية. من هذا المنبر تنشكر سيدي هشام تيفي على هذاك اللي ربما راكم سمعتيوه، وكذلك تنزيد الشكر الكثير إلى الدكتور فؤاد قسوس صديق اللي في ضيافته وعلى الترجمه اللي قام بها على الدمليج وسهر عليها. وهانتم كما سمعتيو الدمليج يغني محمد بوزوبع، وبغينا تنطالبوا سيدي فؤاد باش يحكي لنا القصه الخياليه ومن الخيال الى الواقع على هذه القصه من نظم سيدي محمد المدغري الملقب بالفلوس. سيدي محمد المدغري الملقب بالفلوس. القصه يقال ان السي المدغري كان دراز. نعم دراز وعنده المحل ديالو. واحد النهار جا عنده واحد الصديق معاه ولده صغير كان عنده 10 سنين 12 عام. قالوا الله يخليك السي عيساوي، هاد الوليد دابا جالس العطله الصيفيه وما كاين فيه يمشي، بغيتو زعما ما كانوش يصيفطوهم من العطله، يجي على خاطر كيجلس عندك واحد المده يتعلم شويه. قال له مبارك تفضل اوليدي جلس. جا هذاك الوليد قال له شكرا عمي الفلوس، جاب باه عطاه واحد الطرجه. قال شو ما تقول له الفلوس؟ لان في الحقيقه هذيك عيساوي الفلوس غير كنيه. نعم. المهم داك الوليد جلس بدا كيتعلم واحد المده. واحد النهار بغى يساعد المعلم ديالو وقال له عندك معلم شي شطابه نظف شي شويه هذه. قال له شوف وليدي حشومه ما تبقاش تقول الشطابه، قول صغيرو. بكري كانت الشطابه يعني تيعشقوها نهار عاشوراء، تشد الكونجي ديالها
قال له الا قلتي الشطره كتشطب الرزق. تشطب الرزق. جا الوليد شاف داك الشطره تكلت المنكوله. نعم. قال له حصيل، قال والله تكلت اجي هكا فليسات سير عند المعلم الفلاني في المحل الفلاني قول له يبدلها لك. هاك دي معاك التمليج ودي معاك الاصبع. مشى عند المعلم، قال له المعلم صرفني وهادي قال له واخا راشد فين هو الدمليج؟ قلب في جيبو ما لقاهاش. الله حاصل قال له وليدي انا من غد ما كنبيعش الدمليج، خصني نقلب عليه. مشى كيقلب فاس وهادي ما جبروش. رجع عند المعلم عند الشاعر قال له الدمليج مشى لي كان في جيبي ومشى لي. الشاعر جاتو الفكره قسابس داك القصيده ديال الدمليج زيرو كان في جيبي ومشى لي. المهم اللي بغيت نشير له هو في ذاك الوقت وقبل من ذاك الوقت كانوا الشعراء الملحون متبوعين من طرف الحمايه. انك داك الشعراء هذه القصه الثانيه. لا، الشعراء كيوصلوا بعض الكلام رساله، يعني ما عندهمش بالرموز. نعم. غير واش هذه القصه الثانيه؟ هذه القصه الثانيه ديال محمد الفاسي. نعم. محمد الفاسي كيقول في المعلمه في الجزء الثاني كيقول بان المعنى ديال الدمليج هي الحريه. نعم. وكيقارن كيقول بان مثلا واحد قصر واحد العرصه كبيره فيها الشجر فيها الطيور وعايشين في امان وكيغنيو الى اخره. واحد النهار طاح عليهم واحد النسر. نعم. حمايه. ايوا قام بشي اعمال وهذا وتخلص على داك الطيور الى اخره، وقع الحاله ولات سيئه. داك الطيور داروا ثوره. نعم. شوف هذا الرموز اللي باش يوصل واحد الشاعر يوصل واحد الرساله رغم الصعوبه اللي حطت لهم الحمايه. نعم. هذا مثال، ولكن كاين عدد الامثله في هذا النوع ديال الرموز، وهذا باش كيمتاز الملحون بصفه عامه. نعم. بان كنتي على هذا يعني هذا المونتاج ديال هذا يعني مدينه فاس، يعني الدروبه ديالها والاصدقاء ديالها كنتي قلتيه قلتيه في واحد الكتاب. معك الحق، في اول كتاب صدرت لما نعم. اكتشفت الملحون. نعم. عملت واحد المقدمه وكنقول يا ليتني لو جبت شي واحد، هذا الشيء في عام 2002. نعم. شي واحد يهتم بهذا الامر ويصوب شي فيديو على هذا الدمليج، لان فيه جوج ديال المزايا. المزيه الاولى هي تعريف السائح بمدينه فاس الدروبه ديالها، وثانيا بهذه المناسبات يستغلوا الفرصه باش يضربوا لهم الشوكه ديال الملحون ديال الثقافه بصفه عامه. نعم. اذا هذا وجاد داز ايام حتى جا السي العمراني عبد الرحيم هو اللي قام بهذا العمل، والسي هشام. سيدي فؤاد قسوس، ما نساوش واحد القضيه بان محمد المدغري فاش نظم هذه القصيده الخياليه ديال الدمليج كانت واحد المباراه في مدينه فاس كما نقولوا حنا قدام لافوار فلافيات، وكان محمد بوزوبه رحمه الله ساق الخبار على هذه المباراه اللي عنده شي قصيده تحكي على شي قصه يعني يجي يعني يتبرز بها. وكان داك الساعه الايام ديال ازدهار ديال شعر الملحون، وفعلا هي هذه القصيده اللي برز بها محمد بوزوبه. واللي جميل في هذه القصه تيقولها كامله، ان بعد القسم الاخير ما تيقولوش بعد المنشدين كاين تسجيلات الا محمد بوزوبه رحمه الله. وتنزيد نشكر نسينا واحد الاخ ديالنا وعمره ما يتنسى، هو الشيخ عبد المجيد العباري اللي وضب لي هذه القصيده من الاول للاخير حتى هذاك القسم اللي ما كاينش وضبوا وكتبوا، جزاه الله خيرا. وغتسمعوا ان شاء الله هذه القصيده وراكم سمعتيوها. ومن هذا المنبر تنشكر هشام تي في على هذا العمل الجياد، ونتمنى المستمعين الكرام يعني ينالوا الاعجاب ديال هذا الشريط اللي هو مسجل على بعض الاصدقاء والدروبه ديال مدينه فاس. وشكرا للجميع وتحياتي من مقر الدكتور فؤاد قسوس.